9:34 دقيقة مشاهدينا باستديوهات الشروق نيوز وبرنامج الشروق مورنينغ. إذا كما قلنا قبل الفاصل دوكا راح نتحدثوا حول موضوع مهم جدا. انتم كامل ياكم في البيوت، في المقاهي، في أماكن العمل، حبسوا كلش وتبعونا. راح نحكيوا حول الحمية الغذائية أو الرجيم عند الجزائريين. يمكنكم المشاركة في الموضوع وطرح أسئلتكم على ضيفتنا من خلال الأرقام الهاتفية اللي حتظهر في الشاشة. إذا ضيفتنا الدكتورة نادية حموتان، أخصائية في التغذية. صباح الخير وشكرا على حضورك معنا نهار اليوم. صباح الخير، ميرسي افو دو مافوار انفيتي. طبعا لازم نعرضوك فرصة كل يوم الجزائريين راهم امام مشكل كبير، لانه في السنوات الاخيره نركز على السنوات الاخيره الجزائري ولا يعاني بزاف من السمنه، من لوبيزيتي، من العادات الغذائيه السيئه. كاخصائيه في التغذيه علاش يعني الجزائري تحول؟ يعني الجزائري كان مشي، يعني كانت عنده لاطاي، كان زبال، فجاه يعني بوم ولا سي اكزاكتومون سا. فات في الجزائر هاد لي ديرنيير زاني لو مود دو في تبدل بزاف. هادوما الماكله تاع برا هذه يعيطوا لها لا جانك فود، هذه اللي يعيطوا لها زادت دو بلوز ان بلوس. دونك ولينا سوفون دون لا سمان الانسان ولا يروح بزاف في الفاست فود، ساندويتش، برجر، الفطور ولا يوميا يعني ساندويتش. ان جينيرال سورتو مع الناس في الخدمه ميدي ما عندهمش بزاف الوقت يدخلوا للدار، دونك سي فاسيل دالي الفاست فود قريب للخدمه تو تافي. دونك هادوما في كو ديجا اون برون دو بوا. زيد مع هذا الشيء الانسان ولا ما يمشيش بزاف، ولا سيدونتير، الناس ولاو في الفولون بزاف. على في الطوموبيل دي فوا بوغ ان بتي تراجي تاع 5 دقائق اوليو باش يروح ابيي وين سا فا ايتر بلو رابيد نورمالمون مع لا سيركيلاسيون اي تو. الانسان ولا يدي لا فواتور. الناس تروح تشري الخبز، راني نقول لك تروح تشري الخبز في جوست في الحومه، يروح ينوض الطوموبيل. تو تافي. زيد مع دوكا الوقت ولا الانسان ما يسمعش بزاف لي سونساسيون اليمونتير تاعو. سي كوا لي سونساسيون اليمونتير؟ لي سونساسيون اليمونتير سي الجوع والشبع. ولينا دوكا اون مانج ميم الا ما راناش جيعانين جوست باسكو راه الوقت، وحنا ما راناش شبعانين نكملوا في الماكله. اورك هذا سي نوسيف. الا ما راناش جيعانين سيك لورغانيزم ما راهوش يسحق لي كالوري، ما يسحقش الانرجي، وحنا رانا نعطيو له الماكله يعني. صح دكتوره ناديه، احنا عندنا في الجزائر، يعني انا شفت شعوب كيفاش عايشين، سافرت. احنا الجزائريين الماكله عندنا في كل وقت، يعني ناكلوا على 10، ناكلوا على 11، ناكلوا على 12، ناكلوا على 4، ناكلوا على 5، يعني على 5 ساندويتش. يعني في الدول الاخرى عندهم يعني نظام غذائي، البريكفاست يعني فطور الصباح باين، الوقت الغداء باين، العصرونيه باينه، لكن احنا يعني هل هذا عنده علاقه؟ بيان سور كو كاين علاقه، سي سكو جي دي. ميم ما راناش جيعانين باسكو شهاتنا عفسه ناكلوها سون سبوزي لا كيستيون اسكو رانا جيعانين ولا لا. وميم كي نسربيو روحنا دي فوا اون لي يو بلو غرو كو لو فونتر، دونك سربينا اكثر من اللي لازم وكلينا ونكملوا لاسيات اورك. لكن انا ما نتصورش انه الجزائري يعني يروح يعطوا له مثلا كيما يعني اسيات كبيره شويه رز شويه فريت شويه. لازم تكون العفسه معمره يعني. اي نو نورمالمون هادوما كاع سي دي زابيتود ا شونجي اي سي سا ليسونسيال. هل الاطباق الجزائريه عندها علاقه السمنه اللي انا نعيشوها؟ لانه احنا نعرفوا الجزائر دوك مع العمل مع وسمو في وقت الغداء، يعني وقت الفطور ما كاش لا بليبار كامله من برا، سي با ستركتوري، لكن في العشاء كامل نتلاقاو، وبالتالي انه الامهات يحضروا يعني اطباق. شوف مالغري كو لو كان كي ندخلوا في الدار العشيه عندنا العشاء في ميزون طبق طيبات الام ولا مي كاع سكي اوتور الي ديزيكيليبري اون اي سيدونتير وما نديروش لاكتيفيتي فيزيك. ما عندناش بزاف ثاني لا كولتور دو سبور في الجزائر. احنا يعني ناكلوا نروحوا نتكسلوا ديريكتومون قبل توتافي ما نمشوش، on ne marche pas, on est sédentaire وما نديروش لو سبور، وبار دو سو مارشي نزيدوا ناكلوا اكثر من اللازم. نزيدوا ناكلوا دونك هذا كاع سا كري ان ديزيكيليبر. دونك هذا اللي درنا عدم توازن. لا بلوبار يعانوا من السمنه. نروحوا دونك الجزائريين ولاو يخموا في الريجيم. الريجيم عند الجزائريين سهل، يعني كل جزائري اللي تلاقى به يعطيك الحل، يعني كامل دكاتره كامل اخصائي في التغذيه في البيوت. حد يقول لك نقص الخبز، يقول لك لا الاخر نحي الكازوز، كاين اللي يقول لك شرب غير الماء. نحكيو على الريجيم من الناحيه الصحيه باش نعرفوا الناس وشنو هي الحميه الغذائيه وشنو هو الريجيم. الوغ كو سو سوا بيان كلير maintenant de nos jours les régimes c'est à bannir. خلاص on ne parle plus de régime. دوكا رانا نهضروا على l'équilibre alimentaire. التوازن الغذائي. التوازن الغذائي. ان ريجيم
ça crée non seulement des carences nutritionnelles. On peut avoir des carences en fer, en magnésium, en protéines, en vitamines. C'est des carences qui sont nocives pour la santé. D'accord. يعني دي فوا واحد يدير ريجيم ينقص Il est يهمل inapproprié. C'est inapproprié. Mais si, parce que c'est un régime مشى على une personne بالك نعرفوها et encore بالك يمشي pour 1 ou 2 mois la personne perd du poids. Mais après ينتقم الكور صارت لي انا مره. Exactement. Le corps après il se venge. Il نخليوه en carence pendant شهر وحنا نمنعوه من اللي ياكل des choses اللي يستحقوا. Voilà. Donc l'organisme غير نعطولو après des aliments اللي ما كناش ناكلوهم pendant le régime. Qu'est-ce qu'il va faire en bas? Il va les stocker. وهنا يعاود يولي le surpoids. Et des fois après un régime on reprend du poids. qui donne l'effet yo-yo, ce qu'on appelle l'effet yo-yo. l'effet yo-yo. L'effet yo-yo. يعني كشغل واحد اللي كان 90 كيلو راح باش ينقص 8 كيلو يلقى روحه في 100 كيلو يعني عاود رجع 20 كيلو. Ça arrive dans la majorité des cas. دكتور انت حكيتي على نقطة مهمة، قلتي انه احنا في الجزائر واحد ينجح يعني يصير يجي وينجح له فوتوكوبي ويوزع على كامل لافامي الناس اللي يعرفهم في الفيسبوك. نشوفوا انه هذه ظاهرة بزاف في الجزائر، خصوصا الجزائر انه في محرك البحث يعني ريجيم لإنقاص الوزن. هل انه الريجيم يقدر يساعد كامل الناس ولا لازم كل شخص يكون عنده ريجيم تاعو؟ Un régime ne peut pas être adapté à toutes les personnes. كل واحد كيفاش، كل واحد les habitudes alimentaires تاعو، كل واحد le métabolisme تاعو كيفاش. On ne peut pas avoir un régime à photocopier à tout le monde, que ce soit le même. يخدم كل واحد شحال يقدر يحرق لي كالوري في النهار. Justement, c'est ce que je disais au début. كل واحد la sédentarité تاعو كيفاش، l'activité physique. Est-ce que يخدم في البيرو؟ Est-ce que الخدمة تاعو fait que راه يمشي بزاف durant la journée? Tout ça. هادو كاع c'est des facteurs et on ne peut pas adapter le même régime à tout le monde. C'est pas possible. دونك واحد اللي يحب ريجيم هل لازم انه يجوز على دكتور مختص ولا؟ يروح عند طبيب دكتور مختص عنده une façon de faire, il y a des tests à faire, il y a des analyses à faire et un profil psychologique à détecter chez la personne. نعم عندنا الاخت ملاك من العاصمه تقصد تقول هل انه لازم ندير تحاليل طبيه يعني لي زاناليز قبل ما نوسير ريجيم وعلاه يعني واش الاهميه؟ Ça dépend. On prescrit pas des analyses biologiques à tout le monde. Ça dépend. كل واحد كيفاش. C'est du cas par cas. On ne peut pas. حالة بحالة. حالة بحالة. C'est du cas par cas. Il y a des personnes qui jouent déjà راهم en surpoids, en obésité plutôt. عندهم أن يمشي au-delà de 30. هذا on le sait que le tour de taille sera déjà élevé, que l'IMC il est élevé et que le désordre métabolique راهو كاين. يعني انت ذكرتي نقطة مهمة، وقتاش الواحد يقول باللي انا راني يعني سمين راني سمنت ولا راني زدت في البوا لازم لي ريجيم. نبداو بالمرأة ومن بعد نروحوا للراجل. عند المرأة كاين ديجا l'IMC, ce qu'on appelle l'IMC. C'est le rapport هذا بين le poids et la taille. C'est une formule qu'on applique ومنها نعرفوا est-ce que la personne est en surpoids ou en obésité. أي واحد يقدر يحسب l'IMC تاعو؟ أي واحد يقدر يحسب. كيفاش نحسبوه باش نعطوهم؟ Alors l'IMC c'est le poids تاعنا en kilos sur la taille en mètres au carré. نقسموها le poids sur la taille au carré. بعدك نصيبوا l'IMC. En deçà de 20 on est en minceur, en maigreur. Entre 20 et 25 on est dans les normes. Entre 25 et 30 on est en surpoids et au-delà de 30 on est en obésité. يعني إذا كنتوا 20 راكم مشيانين كلوا شوية، ما بين أكثر من 20 حتى ل 25 راكم هايلين موسى عليكم. 25 30 هاي بدات بداو عسوا روحكم شوية راكم رايحين فوق 30 أجروا على روحكم روحوا للطبيب. الحالة ما راهيش تشكر. هكا دكتور. هذا بخصوص اليمسي عند المرأة. عند الرجل كيفاش؟ Non, je voulais rajouter aussi, il y a le tour de taille qui est important parce qu'on peut avoir une femme, puisqu'on parle des femmes d'allure mince, ça a un tour de taille élevé. Il dépasse les 88. كما احنا نقولوا عندها الكرش. Voilà, exactement. Quand il y a un tour de taille élevé qui dépasse les 88, cela signifie qu'il y a de la graisse abdominale. C'est la graisse la plus dangereuse. 88 سنتيم. Exactement. Et c'est la graisse abdominale qui est la plus dangereuse. كيفاش تقدر تقيسها دكتور؟ Tour de taille. Bon, normalement c'est le médecin qui le prend parce qu'il y a des mesures à prendre. C'est entre la dernière côte et la crête iliaque supérieure. Et والراجل كيفاش نحسبوا؟ alors الراجل exactement fait l'IMC, c'est pareil, le poids sur la taille au carré et le tour de taille aussi.
شحال لازم ما تكونش راك ما لقيتهاش خصك عم بلي يهبط لي المورا شحال يكون لازم يكون اون دوسا 98. 98 تسمى المرأة 88 الراجل 98 فوالا. تقريبا وقتاش يعرف روحه فوق 98 معناتها راهو Tour de taille, hein. Mhm. Je parle du tour de taille. C'est qu'il y a de la graisse abdominale. Et كاين c'est ce qui est لاكريس dangereux لا pour لا la كاين انا عندي كاين. لاكريس ابدومينال كاين دونك كاين. كيفاش نحيو هذه لاكريس ابدومينال هل ريجيم وحده اللي يكفي ولا لازم ريجيم Non. مع سبور C'est trois facteurs essentiels. C'est l'équilibre alimentaire. On ne parle pas de régime, hein. On parle d'équilibre alimentaire. سمحي لي دكتور في هذه النقطة يعني التوازن الغذائي بلا كاين بزاف مشاهدينا يتابعوا فينا لكن يقول لكم شنو هو التوازن الغذائي كيفاش ندير التوازن الغذائي نخلق توازن غذائي في الماكلة تاعي في النهار كامل هو le but dans l'alimentation c'est de ne pas avoir d'excès. C'est de ne pas avoir d'excès. Il faut avoir un équilibre, je ne vais pas dire parfait, mais un équilibre bien les protéines apportées, les glucides et les lipides. C'est le médecin qui le sait. C'est le médecin qui peut apporter un menu type selon les spécificités de la personne الجسم الانسان et les habitudes alimentaires de la personne. والعادات الغذائيه تاعو Voilà. فيه مشاهده تقول دكتور اذا تقدري تعطينا ريجيم عام يقدر يصلح فيه Non. impossible Non, c'est ce que je disais, c'est du cas par cas. C'est chaque personne عندها le régime اللي يجي ليها هي adapté ليها. Une personne اللي déjà financièrement ما تقدرش تاكل اللحم ولا ما راحش نعطيها un régime hyper protéiné par exemple toute la journée. Déjà ça reste nocif وزيد حاله بحاله يعني حاله بحاله. ايضا فيه مشاهد اخرى مادام احنا حكينا على الكرش عفوا مشاهد يقول اسكو كي نوض الصباح نشرب زوج كيسان مدافين مع القارص يساهم في الاخر تاع هذه ce qu'on appelle de la détox. Les gens appellent ça de la détox. Oui, c'est bon, ça détoxifie le corps. Ça le détoxifie pour les 24 heures هذوك. Si en parallèle نروح ناكل ساندويتش بالمايونيز et tout, ça va servir à rien. Tout à fait. ما درنا حتى ما حاجه درنا حتى حاجه. نعم وبخصوص ايضا فيه سيده تقول هل فتره تاع بعد الحمل يعني بعد الولاده يكون عندها ريجيم خاص للسيدات Il y a un régime, une alimentation à avoir pour les femmes enceintes et les femmes allaitantes. Elle ne peut pas se permettre d'être en régime restrictif. تنقص بزاف ديال الريجيم هيبوكالوريك وهي ترضع الوالد. C'est impossible. هذا في خصوص النقطة تاع قلنا التكامل التوازن الغذائي. نروحوا للنقطة الثانية والثالثة اللي قعدونا. Voilà, donc je disais la sédentarité. Après l'équilibre alimentaire, la sédentarité. On a dit دوكا ولينا la plupart يخدموا في بيرو راهم قاعدين في البيرو لا جورني كامل مون فاس لورديناتور. Même il يسحق الكوليك تاعو يعيط له بالتليفون au lieu de se lever d'aller se déplacer يطلع دروج حتى باش يجيب ورق يعني يزحزح روحه بالكرسي حتى يموت يعاود tout à fait هذه la sédentarité. La sédentarité c'est هذا le mode de vie. Voilà, c'est le mode de vie dans la vie un petit peu plus actif et marcher. Il faut marcher. شحال اللي يمشي الواحد الناس يقول لك نص ساعة 20 دقيقة يوميا. شوف il faut marcher à cadence régulière. À peu près 40 دقيقة 45 دقيقة في النهار. أنا je dis en général il faut faire les 6000 7000 pas par jour. 6000 pas يعني 7000 خطوة في Voilà, c'est essentiel. هذوما c'est indispensable pour une bonne santé. ماشي même pas après pour حتى القلب يعني ماشي غير الشارع حتى القلب يكون مليح. والنقطة الثالثة دكتور l'activité physique. قلت لك ما عندناش لا كولتور دو سبور في الجزائر. l'activité physique لازم تكون indispensable. لازم هذيك une fois à 2 fois par semaine à la salle de sport pour faire une activité physique. مع الريجيم يعني هذه كانت مع l'équilibre alimentaire مع la sédentarité نسيو نبوجيو شويه ونزيدوا. دكتور تقول لك انا ما نركزش على الريجيم ولكن نقول التكامل الغذائي. فيه مشاهده اخرى تقول دكتور كاين بزاف منتجات تتباع في الاسواق تاع الشيانه يعني دي فوا سورتو محلات الاعشاب والعطاره دي فوا نلقاو بومادات شين تيزانات شين ما على باليش انا كاين بزاف منتجات حبوب شين اسكو واحد صحيا ياخذها ولا Pour dire vrai, une pilule miracle, les chiens, ça n'existe pas. Ça n'existe pas. ما كاش même بالك chiens, أنا قلت لك ça crée des carences nutritionnelles par la suite. وهذوما c'est nocif pour la santé. Avoir des carences nutritionnelles, ça va développer après d'autres symptômes, une faiblesse, des troubles respiratoires,
des palpitations, des troubles cardiaques. C'est nocif pour la santé. On ne peut pas utiliser ce genre de choses, ça ne reste pas sans risque. نعم فيه سائلة أخرى تقول هي جربت ريجيم تاع البروتين تاع الدجاج يعني تاكل غير الدجاج والماء هذا واش تشرب يعني هي شيانت في الشهرين الأولين لكن الجسم تاعها دار انتقام شو انتقم منها وزادت ب 17 كيلو على واش كانت عليه تقول اليوم ما عرفتش شنو هو الحل يعني كيفاش تعاود باش تولي C'est tout à fait ce que je vous disais tout à l'heure, le régime l'effet yo-yo. Elle a perdu du poids دارت الريجيم نقصت في الميزان mais dès qu'عاودت ولات l'alimentation normale تاعها elle a doublé بالك نقصت ب 10 كيلو هي زادت ب 17 après. Donc l'essentiel pour perdre du poids c'est l'hygiène de vie et c'est ça, c'est l'équilibre alimentaire, la sédentarité et le sport. نعم مدام الدكتور عفوا كاين بزاف الجزائريين يحب السمنه الاولى يشين السمنه الاولى يطيح 10 كيلو هي في المنطق ولا في المعقول ولا في المتوسط المعدل يعني طبيعي شحال ينقص الجسم في الاسبوع ولا في الشهر Il faut savoir que chaque personne est différente que chaque personne selon les dépenses énergétiques تاعها selon واش دارت durant la semaine هذيك on ne perd pas tous de la même manière زيد la HAS, la Haute Autorité de Santé, elle préconise une perte de poids progressive, lente et progressive. Il y a la perte de poids qui est sûre. Ça veut dire que بالعقل mais sûr. Voilà, exactement. Ça ne sert à rien de perdre 4-5 kilos la première semaine, باش من بعدك reprendre le mois d'après. Le mois, يعني في الشهر Parce qu'on l'a dit, l'organisme من بعدك يخاف. Il يشوف des restrictions على ضربة غير انه نعطولو ياكل نورمال يفاستوكي يعاود يخبي. دكتور ايضا فيها نقطة اخرى او ربما كاين اتصال هاتفي شكون معنا عبر الهاتف؟ الو يلا نستقبلوا اول اتصال هاتفي معنا لنهار اليوم أنا فضلت بزاف الأسئلة عبر السوشيال ميديا ربما انقطعت المكالمة عفوا المتصل والمتصلة نعاودوا نطلبوا منكم أنكم تعاودوا تجددوا من جديد نروحوا السؤال عبر الفيسبوك أيضا من إحدى المشاهدات هي من السؤال تاعنا نطرح السؤال تاعي هي تقول انه البعد واحد ما يدير العمليه الجراحيه التجميليه وهي يعني شفط الدهون شوفوا انه اليوم كاين بزاف جزائريين يروحوا لجاره تونس يعملوا شفط الدهون يعني هذه يعني ينحوا هل فيه نظام غذائي خاص بهم ولا يعني عادي نفس C'est le mode de vie qui doit changer après je ne le cesse de le dire. C'est le mode de vie. Donc, on n'a pas adopté un mode de vie équilibré. Ça ne sert à rien de faire tous ces efforts. Ça ne sert à rien. Je l'ai dit, il n'y a pas de régime miracle, il n'y a pas de pilule miracle. Ça n'existe pas. Donc, c'est un mode de vie à changer. ما كاش ريجيم سحري وما كاش ادويه سحريه باش تشيانو اللي يحب يشيان بالعقل برك يعاود ينظم الغذاء تاعو يعني بالاسبوع et ça on a besoin d'avoir un suivi médical. ما نقدروش نديرو هكذا وحدنا. Parce que chaque personne est différente. كل واحد عنده un profil psychologique تاع l'alimentation. كاين الناس اللي ياكلوا parce que ils s'ennuient. كاين الناس اللي ياكلوا parce qu'ils sont stressés. كاين الناس قيسي انا واحد منهم هادو ما يعني انا كنت قلق ناكل يعني كان الناس كتقلق ضربه انا كنت قلق ناكل نفرح روحي في الطابله. الاخت اميره معنا صباح الخير. نعم الو الو اني معاكم اميره. صباح الخير اميره تفضلي. صباح الخير. انا الانسه اميره. مرحبا بك الانسه اميره. صباح الخير. الحمد لله السؤال عليك وعلى ناس عنابه كامل. يعيشك. الله يسلمك. عندك سؤال اميره؟ وي. تفضلي هنايا الدكتوره ناديه وطرحي سؤالك. مساء الخير اميره. وعاني من شويه السمنه يعني شويه سمنه شوفي تقول يا اميره رانا كامل كيف كامل السمان ما تحشميش يعني الجزائر رانا كامل كيف كامل انا في قفه واحده. شحال الوزن تاعك اميره؟ الوزن 84 80 كيلوغرام. شحال العمر تاعك؟ والطول 164. وش السؤال تاعك اميره حابه تعرفي كيفاش الرجيم
ابوبخي واش لازمني ندير؟ نعم دوك تسمعي الإجابة من عند الدكتورة نادية. شكرا لاتصالك أميرة، وابقاي معنا باش تستمعي للإجابة. أميرة كما بحال كثير من الجزائريات 80 كيلوغرام 164 سمينة شوية ولا؟ faudra calculer l'IMC تاعها mais je pense que راهي en surpoids. هي يعني السوربوا هي تحوس على نصائح وإرشادات يعني بهم. Comme je l'ai dit, لازم لها un équilibre alimentaire. لازم pour avoir un équilibre alimentaire, il faut écouter ses sensations alimentaires. Les sensations alimentaires واش معناتها؟ Il faudra dorénavant كي تحب تبدا تاكل تسنى كي تجوع. ما تاكلش باسكو الحق الوقت تاع الماكله، ما تاكلش باسكو راهي تنعش ولا باسكو خرجت تشري برا جالس على بيتزيريا ولا قالت ولا غندخل. لازم نتبعوا الجوع تاعنا، ولازم كي نشبعوا نحسوا بلي الشبع لحقت نحبسوا الماكله. Parce que il نزيدوا au-delà, ça veut dire que c'est des calories en plus pour l'organisme, c'est des calories l'organisme ما يسحقهمش. ما عنده ما يدير بهم. دونك تحبس كي تحس الشبع. ميم إلا بقى في الطبسي. باسكو هذا ماشي تبدير. ماشي خبيه حطيه في باطا حطيه في الفريجيدير. التبدير سي باسكو سربات روحها بزاف افون دو مانجي. هذا هو التبدير، مي سي ال ساغيت بقى لها elle le met de côté et il n'y a pas de souci. في الختام دكتور انه الوقت ضيق، نتاسفوا المشاهدين اللي اتصلوا بنا ما قدرناش نرفدوا عليهم. المشكله تاع الجزائر ايضا ناكلوا الخبز بزاف. احنا يعني تقريبا طبسي تاع لوبيا لازم جوز لا باغيت. لا ماشي لا باغيت، غير لا باغيت يعني زوج خبزات. حتى صحاب لي ريستورون يعني ما ولاش يحطوا الخبز مع الاول باسكو باب الجزائري غير يدخل يبدا بالخبز. هل الخبز يعني سبب من اسباب السمنه عند الجزائريين؟ تو سكي ا باز دو فارين بلانش هادوما كاع سي دي ça fait rajouter du poids surtout et là on en abuse ناكلو بالكثره. On peut remplacer ça avec du pain complet. C'est des céréales, voilà, c'est des céréales complètes. Voilà, c'est des céréales complètes. C'est meilleur pour la santé. Oui, يشبعونا أكثر من الخبز bien. شبع أكثر. Voilà, donc on mangera une plus petite quantité. نعم. بخصوص شرب الماء يعني بشكل كبير، هل إنه الواحد يشرب بزاف الماء مليح للجسم تاعو ويساهم في bien sûr. Et plus on a du poids, plus on devrait boire de l'eau. Ça veut dire que عبد بالك راه الوزن تاعو نورمال يقدر يشرب هذيك 1 لتر ودمي بار جور. مي بلوس واحد راه زايد في الميزان بلوس لازم يزيد شويه في الماء. يشرب حتى 3 لتر 4 لتر في اليوم. نشكرك كثير دكتوره نادية حموتان اخصائيه في التغذيه على كل هذه النصائح. نشكر كل المشاهدين اللي تفاعلوا معنا في السوشيال ميديا اللي اتصلوا بنا وما قدرناش نجاوبوهم. ان شاء الله يعني نكونوا جاوبنا على تساؤلاتكم. حتكون حاضره معنا ايضا الدكتوره نادية في الاعداد المقبله باش نزيدوا ناخذوا مواضيع اخرى. ودائما نقول لكم الجسم السليم في العقل السليم، ونسمع مش يعني نقول لكم حافظوا على روحكم لانه اذا سمنتوا يعني صعيبه بزاف باش تعاودوا تشيانوا.